Assalamu alaikum, bonjour à tous. Aujourd'hui, nous allons voir l'addition des fractions. On commence par deux fractions de même dénominateur. بدي بس أذكركم إنه الفراكسيون هن الكسور. Lorsqu'on a par exemple 1 sur 5 plus 2 sur 5, 1 cinquième plus 2 cinquièmes, 1 c'est le numérateur et 5 c'est le dénominateur. 2 c'est le numérateur et 5 c'est le dénominateur. لنجمع كسرين عندهم نفس الدينوميناتور بيبقى الدينوميناتور هو ذاته ومنجمع النيوميراتور مع بعضهم. Alors 1 plus 2 est égal à 3 sur 5. بيبقى الدينوميناتور هو ذاته ومنجمع النيوميراتور مع بعضهم. Autre exemple, 6 sur 7 plus 12 sur 7. 6 c'est le numérateur, 7 c'est le dénominateur. 12 c'est le numérateur et 7 c'est le dénominateur. Ces deux fractions ont le même dénominateur, 7. هول الكسور عندهم نفس الدينوميناتور 7 فإذا بيبقى الدينوميناتور هو ذاته ومنجمع النيوميراتور مع بعضهم. 6 plus 12 c'est égal à 18 sur 7 بيبقى الدينوميناتور ذاته. Deuxièmement, deux fractions quelconques. هون رح نشوف fraction ما عندهم نفس الدينوميناتور. Par exemple, 5 sur 6 plus 3 sur 4. 5 c'est le numérateur. 6 c'est le dénominateur. 3 le numérateur. 4 le dénominateur. الفراكسيون اللي معنا اياهم ما عندهم نفس الدينوميناتور. لازم لنقدر نجمعهم نحولهم لدينوميناتور كومان لنلاقي نفس الدينوميناتور باثنين فراكسيون. بهيدي الحالة بدنا نفتش على ملتيبل كومان لل4 وال6. منبلش الملتيبل لل4 0 4 8 12 16 20 24 28 32 etc. Les multiples de 6 sont 0, 6, 12, 18, 24, 30, 36, 42, 48 etc. طبعا نحن منلاقي كتير من الملتيبل كومان لل4 وال6 منختار يلي بدنا اياه منهم بس رح نختار نحن أول multiple commun. Le plus petit multiple commun c'est 12. أصغر multiple مضاعف مشترك commun هو 12. نسأل حالنا 6 كيف ممكن تصير 12؟ 6 بتصير 12 إذا ضربناها ب 2. Alors 6 fois 2 12. إذا الدينوميناتور ضربناه ب 2 كمان النيوميراتور بدنا نضربه ب 2. كمان بالنسبة لل4 الكاتر كيف ممكن تصير 12 فوا 3. كمان لأنه الدينوميناتور ضربناه ب 3 هون النيوميراتور رح نضربه ب 3 وهيك بتصير العملية على الشكل التالي. 5 fois 2 c'est 10 et 6 fois 2 12 plus 3 fois 3 9. 4 fois 3 12. Alors on a deux fractions في عنا اثنين كسور qui ont عندهم le même dénominateur 12. فإذا صار الفراكسيون عندهم نفس الدينوميناتور ومثل ما اتفقنا قبل بيبقى الدينوميناتور هو ذاته وبنجمع النيوميراتور. Alors c'est égal à 10 plus 9 19 sur 12. بهيدي الحالة ما كان عنا نفس الدينوميناتور فتشنا على الملتيبل كومان ووصلنا لدينوميناتور كومان وبعدين قدرنا نجمع les fractions. Troisièmement, un entier et une fraction. Un entier عدد صحيح par exemple 2 plus
3 sur 5 est une fraction. 3 c'est le numérateur et 5 le dénominateur. بهيدي الحالة لنقدر نجمع الانتييه مع الفراكسيون. أول شي منبلش بالانتييه. الدو يلي عنا اياه هون فينا نكتبها 2 sur 1 ما بتتغير قيمتها. 2 est égal à 2 sur 1. 2 est un entier, mais 2 sur 1 est une fraction وما بتتغير قيمتها. 2 sur 1 dénominateur هي 1. نحن بدنا نلاقي dénominateur بيشبه الفراكسيون اللي معها اللي هي 5. Alors, on doit multiplier 1 par 5. بدنا نضرب ال 1 بال 5 كرمال تصير 5. كمان لأنه ضربنا الدينوميناتور ب 5 كمان النيوميراتور بدنا نعملها multiplication par 5. On obtient بيصير عنا 2 fois 5 10 et 1 fois 5 5. 2 sur 1 et 10 sur 5 نحن بنقول عنهم 2 fractions équivalentes وسبق وشرحنا que veut dire fraction équivalente. Alors, pour l'addition 2 plus 3 sur 5, 2 c'est 2 sur 1 plus 3 sur 5, 1 fois 5 et 2 fois 5 كرمال يصير عنا نفس الدينوميناتور est égal à 2 fois 5 10 1 fois 5 5 plus 3 sur 5 صار عنا 2 فراكسيون عندهم نفس الدينوميناتور 5 بيبقى الدينوميناتور هو ذاته وبنجمع النيوميراتور مع بعض 10 plus 3 est égal à 13 sur 5. فإذا بلشنا بأنتييه وفراكسيون. الانتييه حولناه لفراكسيون الدينوميناتور لإله 1 وال1 حولناها لدينوميناتور كومان مع رفيقتها مع 3 sur 5 ضربناها ب 5 وأكيد مثل ما بنضرب الدينوميناتور بنضرب النيوميراتور لنوصل لدينوميناتور كومان. بس ليكون عندنا دينوميناتور كومان بيبقى هو ذاته وبنجمع النيوميراتور بنوصل للجواب النهائي. Devoir numéro 1, page 89. Effectue les fractions, les additions suivantes. 1 sur 5 plus 2 sur 5, 2 sur 8 plus 3 sur 8, etc. منلاحظ هون انه كل هول الفراكسيون عندهم نفس الدينوميناتور. فإذا نحن تعلمنا من شوي كيف بنجمع 2 فراكسيون عندهم même dénominateur. Et numéro 3, page 89. Effectue les opérations suivantes. هون بنلاحظ انه الفراكسيون ما عندهم نفس الدينوميناتور. تعلمنا من شوي كيف اذا كان عندنا الدينوميناتور مختلف لازم نلاقي même dénominateur بالاستفادة من الملتيبل. ولما بيصير عندنا dénominateur commun فينا نجمع الفراكسيون مع بعضهم. Merci beaucoup pour votre attention. والسلام عليكم ورحمة الله وبركاته.